ڈسٹرکٹ شہید نوید موج کرکٹ ٹورنامنٹ ءِ فائنل گوازی شہید نعیم جان کرکٹ کلب ءُ شان کرکٹ کلب نیاما بوتگ۔ فائنل گوازی شان کرکٹ کلب ءَ باج برتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ شہید نوید موج کرکٹ ٹورنامنٹ ءِ گڈی لیب کلاتک ءِ دمگ ساچان فقیر آباد ءِ پٹ ءَ شہید نعیم جان ڈبک ءُ شان ہلابت ءِ میان ءَ لیب کنگ بوت۔ شان ہلابت ءَ 60 رن ءَ چہ لیب باج برت۔ ٹورنامنٹ ءِ مہمان ہاس بی این پی عوامی ءِ بنجاہی راہشون خلیل تگرانی ات۔ آئی ءَ ٹورنامنٹ کمیٹی ءَ 20,000 کلدار نگدی دست ءَ دات ءُ لیبی پٹ ءِ مرمت کنگ ءِ جار جت۔ ظریف زدگ ءُ خلیل تگرانی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اے معاشرہ خاص کر انچیں معاشرہ ادا مئے کرا بغیر چہ اسپورٹس ءَ دگہ چوشیں ایکٹیویٹیز نیست کہ کسانیں یا کہ مئے طالب علم یا مئے نوجوان کسیں دگہ جاگہے براں وتی ٹائم پاس بکناں، وہد پاس بکناں۔ اے اسپورٹس مئے علاقہ خاص کر بلوچ معاشرہ ءُ تربت بیلٹ ءَ پوریں بیلٹ ءَ یک بلاہیں بستر داری۔ ایشی واسطہ مئے سپورٹ یعنی سیاسی ورکرانی سپورٹ یا سیاسی پارٹیانی سپورٹ بلاہیں اہمیتی داری، پرچہ کہ ما آہاں سپورٹ کنیں، آہانی حوصلہ افزائی بڑی۔ ما ساچان فقیر آباد سنگتانی او منت کہ آئی وڑیں مزنیں او ٹورنامنٹ جم داشت، سنگتاں کسے گراؤنڈ ءَ آگ ءِ موہ دات۔ کیونکہ نوجوان مئے سماج ءِ، مئے معاشرہ ءِ حقیقی نمائندہ ہاں کہ حقیقی شکل ءَ آ گراؤنڈ تہ موجود انت ءُ باید اش انت کہ ہر وھد ءَ او ضلعی انتظامیہ دگہ ہرچی کہ متعلقہ کسے ہما ایگزیکٹو باڈی آں ءُ باید اسپورٹ ءَ را کسے اہمیت بدیاں تاکہ مئے نوجوان چہ بدیں لت ءُ ہیل ءَ چہ بہ بچنت۔ لیب ءِ گڈسرا لیبیاں شیلڈ ءُ داد دیگ بوت۔ یک لیبی پلیئرے ءَ وشی پدر کت ءُ گوشت۔ لیب ءِ سطح کم مارا ہمے فیل بی کہ مئے 2 3 گھنٹہ جیسے وشی ءَ گوزنت ءُ بازیں نوجوان سنگت استیں جو منشیات یا دگہ خرابیں کاراں چہ بچنت ءُ ما گیش گیش یعنی گورنمنٹ ءَ چہ اے اپیل کنگ لوٹاں کہ اسپورٹ ءَ یعنی کہ ہما جہد جہد بکن دیما ببارت ءُ مئے نوجوان نسل ءَ را دیما شری ءِ وڑا بیاریت۔ پہ جان سلامتی چاگرد ءِ واستہ لیب ءُ گوازی المی انت۔ عکس کش بلال باری ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔